الدرس اليوم خاص بالنسبة لتلاميذ السنة الأولى بكالوريا المقبلين على الامتحان الجهوي لمادة اللغة الفرنسية من بين الروايات المقررة لا بواط أ ميرفي. إذن سأعطي تلخيص عام كل ما يتعلق بهذه الرواية حتى تسهل عليهم دراستها ويستطيعون الإجابة عن الأسئلة المقررة أو التي تطرح غالبا في الامتحان الجهوي الموحد. إذن لنبدأ أولا ب لا بواط أ ميرفي. لا بواط أ ميرفي تاريخ الكتابة لا دات ديكريتور 1952 دات دو بوبليكاسيون 1954 تاريخ النشر 1954 دات دو بروميير ريبريزونطاسيون غير معروفة تاريخ أول ظهور أو التقديم الأول لهذه الرواية غير معروف بيريود دي زيفينمون 20e سيكل القرن العشرين لو ماروك سو ليبوك كولونيال كان المغرب تحت الاستعمار طبعا. Le contexte historique السياق التاريخي la colonisation française الاستعمار الفرنسي. lieu des événements مكان أو الأحداث أو مكان الأحداث حيث تدور الأحداث دار شوفة درب نوال فاس. كاتب رواية لا بواط أ ميرفي هو أحمد الصفريوي. Alors من هو أحمد الصفريوي؟ Ahmed Sfraoui, c'est un écrivain marocain né en 1915 à Fès et décédé en 2004 à Rabat. أحمد الصفراوي كاتب مغربي ولد سنة 1915 بمدينة فاس وتوفي في سنة 2004 بالرباط. 3 œuvres de l'auteur ثلاث مؤلفات للكاتب. Le chapelet d'ombre, le jardin des sortilèges, la maison de servitude. Alors, بالنسبة لو ستيل دو لونغ أو بيان نيفو دو لونغ utilisé courant يعني اللغة التي نستعملها طبعا. لي بيرسوناج برينسيبو أو بيان لو بيرسوناج برينسيبال في الرواية والشخصية الرئيسية في الرواية هي سيدي محمد enfant de 6 ans. Alors سيدي محمد âgé de 6 ans. ناراتور برينسيبال الحاكي الرئيسي سيدي محمد. خمسة شخصيات أخرى لي 5 autres personnages سيدي عبد الرحمن سيدي عبد السلام لو بير زبيدة لا مير عيشة أمي دو زبيدة رحمة لا فوازين كنزة لا فويونت. جو ريبيت الشخصيات الخمسة الرئيسية سيدي عبد السلام لو بير زبيدة لا مير عيشة أمي دو زبيدة رحمة لا فوازين كنزة لا فويونت. ألوغ الكلمات هنايا لا فوازين الجارة رحمة الجارة كنزة لا فويونت يعني الشوافة. مزيد من التحليل حول هذه الرواية plus de détails sur ce roman. Alors type de texte dominant dans l'œuvre أنواع النصوص أو أنواع الفقرات التي تغلب على الرواية narratif descriptif النصوص الحكائية أو السردية أو النصوص الوصفية النص الحكائي النص الوصفي narratif descriptif. Focalisation utilisée نوعية الحوار المستعمل interne داخلي. Principaux registres utilisés نوعية الخطاب المتداول أو المستعمل في الرواية lyrique pathétique comique. Nombre de chapitres 12 عدد الفصول في الرواية 12. Nombre de scènes لا وجود لها لأنها ليست مسرحية. Alors quel est le genre de la boîte à merveilles ما هو نوع هذه الرواية؟ فالرواية نوع أوتوبيوغرافيك يعني من أنواع السيرة الذاتية. ليزانديس الرموز المستعملة أو ما هي المسائل التي تخصص الرواية. utilisation des pronoms استعمال الضمائر des adjectifs possessifs صفات الملكية de la première personne للمتكلم. le champ lexical du souvenir الرصيد اللغوي للذكريات. le champ lexical de l'enfance الرصيد اللغوي المتعلق بالطفولة. temps des récits زمن السرد. courant littéraire أي إلى أي نوع تنتمي هذه الرواية. à quel courant appartient ce roman. littérature maghrébine d'expression française فهي تنتمي إلى الرواية المغربية ذات التعبير الفرنسي أو
باللغة الفرنسية. ماذا نستشف في رواية La boîte à merveilles, c'est-à-dire quelle est la visée de l'œuvre. Alors, من بين المسائل المستهدفة في الرواية raconter pour partager ses souvenirs d'enfance. حكى الكاتب ليشارك القارئ ذكريات طفولته. témoigner de son époque, يشهد على عصره. présenter à un lectorat francophone une société marocaine avec ses traditions et ses croyances. يشهد على تقديم الحماية الفرنسية أو الاستعمار الفرنسي لمجتمع مغربي مليء متشبث ومليء بتقاليده واعتقاداته. Alors, quelques thèmes dans l'œuvre. هناك مواضيع طرحت في الرواية dans la boîte à merveilles. Beaucoup de sujets ont été utilisés, alors comme l'enfance, مثل الطفولة, la famille, la solitude, la voyance, les traditions, la superstition, le voisinage, l'école traditionnelle. الطفولة, la famille, العائلة, la solitude, الوحدة, la voyance, قراءة الكف, les traditions, التقاليد والعادات, la superstition, الاعتقاد أو المعتقدات, le voisinage, الجورة أو الجيران, l'école traditionnelle, المدرسة العتيقة. Alors, ملخص الرواية, résumé de l'œuvre. طبعا دائما نتحدث عن La boîte à merveilles. Le narrateur raconte quelques épisodes de sa vie quotidienne avec sa mère et son père. الحاكي أو الكاتب يتحدث عن بعض الحلقات من حياته اليومية مع أمه وأبيه. Le narrateur raconte quelques épisodes de sa vie quotidienne avec sa mère et son père. C'est une famille populaire de la vieille ville de Fès au début du XXe siècle. إنها عائلة شعبية تنتمي إلى المدينة القديمة مدينة فاس طبعا في بداية القرن العشرين. La boîte à merveilles représente une séquence sur la vie d'enfance d'Ahmed الصفراوي. رواية La boîte à merveilles أو صندوق العجائب تمثل جزء من حياة الطفولة أو طفولة أحمد الصفراوي. Pour un va-et-vient entre le narrateur adulte et le narrateur enfant, بين أخذ ورد للقارئ بين الكاتب كرجل adulte يعني فوق 18 عام وكاتب طفل. Le lecteur entre dans son monde solitaire. يدخل القارئ في عالم الوحدة. Malgré quelques timides amitiés, رغم بعض العلاقات الخجولة, ne semble compter comme véritable ami que sa boîte à merveilles. لكن الصديق الحقيقي له لم يكن سوى la boîte à merveilles, صندوق العجب. Le narrateur relate aussi ses journées homicides auprès du fqih et de ses disciples et présente le monde de Tachouafa et les habitudes de ses habitants. الحاكي أو الكاتب يعكس relate aussi أيضا ses journées أيامه في المدرسة القرآنية أمسيد auprès du frère قرب الفقيه et de ses condisciples et représente le monde de Tachouafa وكذلك مع أقرانه ويمثل أيضا للقارئ عالم الشوافة, عالم
قارئة الكف et les habitudes de ses habitants وكذلك تقاليد سكانه. والمقصود هنا بالدشوفة et les habitudes de ses habitants هو الحي، المكان الذي دارت به الرواية، et les habitudes لأنه هنا تحدث عن les habitudes et ses habitants، تحدث عن التقاليد، تقاليد من؟ تقاليد سكان هذا الحي. إذن أتمنى أن تكونوا قد استفدتم من هذا التلخيص المقتضب، تلخيص الذي أتمنى أن يفيدكم ويساعدكم إن شاء الله في النجاح. Je vous souhaite un bon succès et bon courage.